نمشيو الآن السؤال أو الجزء الثاني من السؤال رقم 3. السؤال كيقول دريسي لو طابلو دو فارياسيون دو لا فونكسيون اف. انشئ جدول التغيرات الدالة اف. بطبيعة الحال قلت هنا بأن باش ندرس جدول التغيرات إذا غادي نرجع لدراسة إشارة اف بريم دو إكس على المجال إي. Alors, on a, d'après la question A, on dit f' de x égale moins 1 sur x au carré moins 2x moins 1 sur 2 racine carrée de x au carré moins x. Quel que soit x supérieur strictement à 1. Alors, هنا غنحاول نعمل بواحد الموان عندي هنا. Donc, عندي ناقص 1 sur x carré, on a plus 2x moins 1 sur 2 racine carrée de x au carré moins x. Bon, غنحاول دابا نشوف الإشارة ديال هادشي اللي بين قوسين. عندي 1 sur x carré toujours positif. عندي 2 racine carrée de x carré moins x strictement positif. وعندي 2x moins 1 حتى هي strictement positif. علاش؟ لأن x كبر من واحد. إذا بإمكاني نشوفها بالتسطيرة. دونك فاش غادي نضرب في الموا غتولي strictement négatif. ونعطي la justification car donc عندي 1 sur x carré positif et 2 racine de x carré moins x strictement positif et 2x moins 1 strictement positif. هنا علاش قلت positif؟ x كبر من واحد. إلا ضربنا في جوج غتولي عندي كبر من جوج، وإلا نقصت واحد غتولي كبر من واحد. وواحد il est toujours positif ici quel que soit x supérieur strictement à 1. Donc عندي f' de x strictement négatif, d'où la fonction il est strictement décroissante sur l'intervalle 1 plus l'infini. يعني f دالة تناقصية قطعية. d'où f est strictement décroissante sur l'intervalle 1 plus l'infini. نمشي دابا نرسم جدول التغيرات. إذا الجدول كيكون مكون من 3 الخانات. الخانة الأولى كندير فيها إكس. هنا كتكون عندي لو دومين دو ديفينيسيون، مجموعة التعريف ديال الدالة اف اللي هي 1 بلس لانفيني. هنا الخانة الثانية كندير فيها اف بريم دو إكس أو بيان لو سين دو اف بريم دو إكس، إشارة اف بريم دو إكس. وهنا كنكتب اف دو إكس أولا تغيرات الدالة اف. هنا كيف سبق وشرنا بأن اف غير قابلة للاشتقاق عند واحد على اليمين. إذا هنا كندير خطين عموديين بهذا الشكل. إذا شفتو خطين يعني في هذه الخانة ديال اف بريم بمعنى أن اف غير قابلة للاشتقاق على يمين واحد. والإشارة قلنا اف بريم سالبة. هنا غندير لو سين موان. غتكون عندي الدالة تناقصية. قلنا تناقصية. هنا كنحسب الصورة اف ديال واحد هي واحد. ولا ليميت هنا عند بلس لانفيني راه هي موان لانفيني. دونك هنا كنكتب ناقص ما لا نهاية. إذا هكا نكون جاوبت على السؤال ديال دراسة تغيرات الدالة اف. إذا ما تبقى إن شاء الله نكملوه في فيديوهات مقبلة.